فيه ثلاث هدايا، شايفين؟ انا الصراحة احلى شيء عندي الحلاوة هذا. وعاشت وشو ايه دلال وقت العصير. المهم اسمعوا، هذا احلى شيء عندي. في هنا النفيش، في هنا النوتيلا. انت وش احلى شيء عندك؟ نوتيلا. النوتيلا، تمام. احلى شيء عند النوتيلا. انت فرح؟ نوتيلا طبعا. يعني هذا ما حد يبيه. حلو، طيب. هذا انا نبدا، جاهزين؟ لا لا لا، لا. اول شيء حنان. حنان، يلا حنان. عاشت هذه اول طلع. ها، هيا تسحب حنان. يلا ها ابدا، يلا نشوف. انا اخر واحد يبقى لي انا طبعا. ايوه ها. ليه؟ في هذا واحد، اثنين، في هنا ثلاثة. هذا تبين الثالث؟ يلا اسحبيه. لا ابي. ها، سحبت الحلاوة حنان. طيب بما انك سحبت الحلاوة اصبري، يبقى اثنين هذولي. ايوه، وين الثاني؟ هذا هو، هذا هو. إيه طبعا فرح اللي سوت الفكرة وكل شيء، هي راعية الفكرة. يلا هذا حنان، مبروك يا حنان. ها يلا. هديتين. امسك هذا اللبس. تمام تمام. إيه. ايوه شاطرة حنان. ناقصات؟ لا مو ناقصات، كاملات. حلو، خلينا نعدهن نشوف. عدهن لتس؟ بعدهن؟ ايه صور. واحد، اثنين، اثنين، بس اثنين، ايه بس اثنين، ايه تمام. حلو حلو حلو، اثنين وحلاوة حلوة، شاطرة. يلا فرح دورت، هذا ولا هذا؟ شوف فرح ايش تختار. اوه خذت النوتيلا فرح. تبين نشوف لتس؟ ايوه. ليه؟ فرح طبعا كشفتنا، ما ينفع. يعني انا خذيت البطاطا اخر شيء. يلا مبروك علينا. بابا شوف هنا. ها وشو؟ هذا لا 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 فرح اصبر، بعدين بعدين. لا حنو. اي كملات، ما عليك كملات للحين، بعد شوي نتفاهم انا وياك. يلا تمام. فيه ثلاث هدايا، شايفين؟ انا الصراحة احلى شيء عندي الحلاوة هذا. وعاشت وشو ايه دلال وقت العصير. المهم اسمعوا، هذا احلى شيء عندي. في هنا النفيش، في هنا النوتيلا. انت وش احلى شيء عندك؟ نوتيلا. النوتيلا، تمام. احلى شيء عند النوتيلا. انت فرح؟ نوتيلا طبعا. يعني هذا ما حد يبيه. حلو، طيب. هذا انا نبدا، جاهزين؟ لا لا لا، اول شيء حنان. حنان، يلا حنان. عاشت هذه اول طلع. ها هيا تسحب حنان. يلا ها ابدا، يلا نشوف. انا اخر واحد يبقى لي انا طبعا. ايوه ها. ليه؟ في هذا واحد، اثنين، في هنا ثلاثة. هذا تبين الثالث؟ يلا اسحبيه. لا ابي. ها سحبت الحلاوة حنان. طيب بما انك سحبت الحلاوة اصبري، يبقى اثنين هذولي. ايوه، وين الثاني؟ هذا هو، هذا هو. إيه طبعا فرح اللي سوت الفكرة وكل شيء، هي راعية الفكرة. يلا هذا حنان، مبروك يا حنان. ها يلا. هديتين. امسك هذا اللبس. تمام تمام. إيه. ايوه شاطرة حنان. ناقصات؟ لا مو ناقصات، كاملات. حلو، خلينا نعدهن نشوف. عدهن لتس؟ بعدهن؟ ايه صور. واحد، اثنين، اثنين، بس اثنين، ايه بس اثنين، ايه تمام. حلو حلو حلو، اثنين وحلاوة حلوة، شاطرة. يلا فرح دورت، هذا ولا هذا؟ شوف فرح ايش تختار. اوه خذت النوتيلا فرح. تبين نشوف لتس؟ ايوه. ليه؟ فرح طبعا كشفتنا، ما ينفع. يعني انا خذيت البطاطا اخر شيء. يلا مبروك علينا. بابا شوف هنا. ها وشو؟ هذا لا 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 فرح اصبر، بعدين بعدين. لا حنو. اي كملات، ما عليك كملات للحين، بعد شوي نتفاهم انا وياك. يلا تمام. فيه ثلاث هدايا، شايفين؟ انا الصراحة احلى شيء عندي الحلاوة هذا. وعاشت وشو ايه دلال وقت العصير. المهم اسمعوا، هذا احلى شيء عندي. في هنا النفيش، في هنا النوتيلا. انت وش احلى شيء عندك؟ نوتيلا. النوتيلا. تمام. احلى شيء عندنا النوتيلا انت فرح؟ نوتيلا بابا. يعني هذا ما حد يبيه. حلو طيب. هذا انا أول نبدا ترى. جاهزين؟ لا لا لا، اول شيء حنان. حنان يلا حنان. عاشت هذه اول طلع. ها اين تسحب حنان؟ يلا ها ابدا. يلا نشوف. سبعة. انا اخر واحد يبقى لي انا طبعا. ايوه ها. ليه؟ في هذا واحد اثنين، في هنا ثلاثة. هذا تبين الثالث؟ يلا اسحبيه. لا أبي. ها سحبت الحلاوة حنان. طيب بما انك سحبت الحلاوة اصبري، يبقى اثنين هذولي. يلا. ايوه وين الثاني؟ هذا هو، هذا هو. إيه طبعا فرح اللي سوت الفكرة وكل شيء، هي راعية الفكرة. يلا هذا حنان. مبروك يا حنان. ها يلا. خذيتينا. امسك هذا اللبس. تمام تمام. ايوه شاطرة حنان. ناقصات؟ لا ما ناقصات، كاملات. حلو. خلينا نعدهن نشوف، اعدهن لتس. بعدهن؟ ايه صور. واحد، اثنين، اثنين، بس اثنين، ايه بس اثنين، ايه تمام. حلو حلو حلو. اثنين وحلاوة حلوة شاطرة. يلا فرح دورت. هذا ولا هذا؟ شوف فرح ايش تختار. اوه خذت النوتيلا فرح. تبين نشوف لتس؟ ايوه. ليه؟ فرح طبعا كشفتنا ما ينفع. يعني انا خذيت البطاطا اخر شيء. يلا مبروك علينا. بابا شوف هنا. ها وشو؟ هذا لا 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 فرح اصبر بعدين هلا حنو. اي كملات، ما عليك كملات للحين، ما بعد شوي نتفاهم انا وياك. يلا تمام. فيه ثلاث هدايا شايفين؟ انا الصراحه احلى شيء عندي الحلاوه هذا. وعاشت وشو ايه دلال وقت العصير. المهم اسمعوا، هذا احلى شيء عندي. في هنا النفيش، في هنا النوتيلا. انت وش احلى شيء عندك؟ نوتيلا. النوتيلا. تمام. احلى شيء عندنا النوتيلا انت فرح؟ نوتيلا بابا. يعني هذا ما حد يبيه. حلو طيب. هذا انا أول نبدا ترى. جاهزين؟ لا لا لا، اول شيء حنان. حنان يلا حنان. عاشت هذه اول طلع. ها اين تسحب حنان؟ يلا ها ابدا. يلا نشوف. سبعة. انا اخر واحد يبقى لي انا طبعا. ايوه ها. ليه؟ في هذا واحد اثنين، في هنا ثلاثة. هذا تبين الثالث؟ يلا اسحبيه. لا أبي. ها سحبت الحلاوة حنان. طيب بما انك سحبت الحلاوة اصبري، يبقى اثنين هذولي. يلا. ايوه وين الثاني؟ هذا هو، هذا هو. إيه طبعا فرح اللي سوت الفكرة وكل شيء، هي راعية الفكرة. يلا هذا حنان. مبروك يا حنان. ها يلا. خذيتينا. امسك هذا اللبس. تمام تمام. ايوه شاطرة حنان. ناقصات؟ لا ما ناقصات، كاملات. حلو. خلينا نعدهن نشوف، اعدهن لتس. بعدهن؟ ايه صور. واحد، اثنين، اثنين، بس اثنين، ايه بس اثنين، ايه تمام. حلو حلو حلو. اثنين وحلاوة حلوة شاطرة. يلا فرح دورت. هذا ولا هذا؟ شوف فرح ايش تختار. اوه خذت النوتيلا فرح. تبين نشوف لتس؟ ايوه. ليه؟ فرح طبعا كشفتنا ما ينفع. يعني انا خذيت البطاطا اخر شيء. يلا مبروك علينا. بابا شوف هنا. ها وشو؟ هذا لا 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 فرح اصبر بعدين هلا حنو. اي كملات، ما عليك كملات للحين، بعد شوي نتفاهم انا وياك. يلا.